Je défie قبايلي تكني les matis يخمين مال sur TikTok. Jamais de la vie. Mais شنو بليش تشمس طمطوط سوني السعيره استقرض بلي تكيفض la drogue l'alcool la chicha سوحد sur TikTok ايوا غتطلع بلي تعليك لا فليك باكلي. ولا ولا سيد ملاح سيد ملاح ثمطوس النية. قلت تشيني déjà كلمة يعني مسمحية. مية سبحان الله سمحية voilà. الشيخ باكي أموراد ماتياس كريمة. Amorad, la dernière fois, t'es Je ne sais pas c'est cette femme qui a demandé de l'aide, il est malade ou rien. يا رسول سيدنا مراد قال لايف ما سميخ مع لايف الصباح يا اخي لا جيكو 78 اللي داك مراد الغاشي نظام داكشي وين بكلو شي كون يا في لابي بريفي ناس بلي ماس لا دروغ ناس كيف دخان ناس صح الله شي ابري وي بروبليم دا شو تواكين هادي لابي بريفي تمطوطو تي سينا ميم با ناتي شمت سوينو السيارة اكوا سا سير. وين يدي دينا تكيف اون بلان لايف يدينا شاكي اون بلان لايف اون بلان لايف يدينا وي وتسين غير تقشيش تاكي من تلاغينا كي دي غوز نغ سميتها هذا العيب يا غادي الحال كاين ثمطو سور باس بورتي بلانت فلاس ناس خاطي سبورتي راه بلانت ناس اون فاريغلي سا تو دو سويت كوزرا نو يفعل باش كالسيوله اسي دوموندي نسمح خاطر ني كتروح باري ني كتجي بورتي بلانت نيك والله الا ماشي كاع تموت نكي حبسن كان جوست طنطوطني ثوري كوماسي زعما كيقرا ماتيس سليد مون فرير تهضر كان شي هكا سيعض الكونتاكت نتاع كلاس هكا سيعض الكونتاكت نتاع كلاس الكونتاكت جي با سون تقرضيك تقرضيك قال لايف كي بعد نضرب جي بيردي الكونتاكت الكون ساعة نيميرو ساقلي سولاس معليش سعر الكونت نتاع كلاس تيك توك نعيناتنا تكونتاكتي لا مون فرير فهمتي ماشي داك اللايف تاع نرد هضر الشوالي فلاس فهمتي وما هذا الصوت تفهمني غير وانت فهمتي ماشي اللايف تما شيني تواس ديفوندي فلاس تما انت معليش هذه عطيني كلام داغني تيك توك امي نورمال يتما شيني ديفوندي فلاس يتما شيني ماشي ديفوندي فلاس معليش هذا الشيء مستمطي ايماجين دو تماشي من الاخر فهماك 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 ترو في الشيني ايماجين شيني وتماش اسكو tu vas accepter quelqu'un sur TikTok هذه شمت وتماك سونو سيارة فهماكي صحيتنا فهمتي مي شغلاكي هكا انت يظلم هكا par exemple يظلم يحضر شغلاكي تيك توك يظلم هكا فيك تكمل راسي يعني دي قولان تكمل راس مازال تصلي دا السوجيه مازال تعوض راسك comment tu vas réagir la panique réponds-moi ma question كان على je défendais ولا فلاس هم كترياجي la panique باللي يون هذه شمت ماك sur TikTok باللي تكيف la drogue سس اشراف الصحة la chicha هم كترياجي la panique ني sur TikTok répondez شمتي بشغلاكي وراح دا défendre واش عليك شاب خلي راس نجي دابا انا نعم ما كاين oui تورا تمطوطا كما تكيف ناس كيتكاف la drogue ناس تروح la chicha من باكي اللي تورا ديالها سينا ما الشغل ليك ما قربش تورا باكي اللي كاني فادي غاد قسام ذاكي هاد ميستا دارتي وذا شو باكلو تشيكو ذا شو ذي العبد الانسان من العباد لا ريجيون ناسي التزمات كاين يعني قلنا تدار ساكيني همم كاسيدو ساكيني كتزمع تقليد تزمع ذا شو الناس ذا الصح ذا شو تروح تقعر تحشكم تضرقنا تروح تشغليك يا باك تورا لك ريزونابل كتا ماتياس داني ماشي الشغل تقرص تمطوط كي كاع ربي ديبوزي بلاد فلاس. Non, كاين جارات يا مراد، كاين جارات لا. فير ماشي شغلي نتسال هذا رحنا ربنا كويسي. غلط. سيني تسناو بالك وسند اش كنت لا كراس ربي كاع علمنا. Justement ونحضر راه كراسن ونزرا راه est-ce que ثنايا. ربي كاع علمنا كنت كراسن وكذا شي قلنا ولا باك لي بالك تاع الحق سينا بالك تاع الحق سيني تسن كيف كيف بيتن هذا سهل ربي في اللاسن بدلت الشغل النظام الزوله كريمة اماك ça va Ça va ça va. يا سنة تاع TV. يعطيك الصحة انا دير voilà دور دور ال sujet avance تخلص والله ما تياس تخلص ننفس نعين ربي. قربك مرة قرب ما قلع كده نيوا. راح كان ننفس معليش c'est pas grave. قرب ما قلع كده نيوا mon frère. ميرلو تروا. ميرلو تروا مورا كال famille. راح كان ننفس ولا ذاك فرشاك كشتيني. هويا انا ندير انا فرشا ذاك غنيوا. C'est tout. نغسلو خدميت نتستوكرا ما تخمض. Tu prends les risques, il faut en fait. ماشي خاطر كريمة سمحي je m'excuse. تخمض السوفوسي كريمة بعد هاد كريمة سيدي مليحة وتقرا ولا كذا il faut assumer. Imagine تنطو تاكي وساوا les parents وساوا ثماثنيس وساوا les moyens وساوا personne تاكي دي فرنسا. Après يعني ماشي شغلي كوليدي. ماشي شغلي كنا نادر pour une deuxième fois mais fois سمحي كده مراد imagine شنو يوت معاك imagine يوت معاك. اسمحي ماتياس imagine سمحي يا مراد كان خاطر وكي هما سيدي ربي نوز كاع شنو نادر imagine يوت معاك comment tu vas gérer la panique ني ديونا شمتن وتماك sur تيك توك بلي كيف la drogue l'alcool سوخ la chicha les boîtes de nuit هاتشم. كنت تفكرتين قالوا mon frère كنت تفكرتين قالوا voilà réponds-moi répondez. الكازا ثاني يحضر فلاس يقرحك الحال كتشيني كتنزدغ قوم كاين فلاس هاني كاينين تماك شنو bon شنو dégager la responsabilité premièrement شنو يكون وتماك tu t'en fous اسقاضي وتماك روح قابليت سي الشيء اللي كون وتماك يقلان sur le geste اسقاضي وتماك روح قابليت روح اتقابل سي تيجي ماشي وتماك شيني وتماك ديال لي سعميك ولا famille تماك شيني ماشي وتماك ماشي داك النيف من الاخر. لا خاطر وزن الهضوري كمون شنو استاذ في الشيني من الاخر خاطر وزن الهضوري كان قري وزن الهضوري في الشيني خاطر وزن الهضوري كان bien bien قري وزن الهضوري واعر روح تقيم tranquille وليد. عطيناك وزن الهضوري كتصور وزن الهضوري وتقرا سبحان الله يقرا ماشي موقع écoute ثمطو انا تروح على boîte de nuit انا تروح عندي سيوا normalement يلي وان il faut respecter la vie privée des gens. صحيح ماشي la vie privée ماشي شغلي هو اللي نيت الموراتورا لا اميك هو اللي نيت الموراتورا mais quoi ça mais quoi ça tu te mêles شغل la vie privée des gens mais فايي وني فوايجي وانا كيفي وانا سويي mais quoi ça sert. الحياة كيما نساء vis ta vie mon frère les Français c'est شي لا صحيت يعطيك الصحة voilà mais la personne كي تقرا باكلي il a dénigré تنطوط كاع قريت يهضر في الناس بلي خدماني لو قرا يغاضي الحال سولاتي ال live في السان الصباح en plein live شتي في باكلي كي شي تيخدم sur تيك توك يغاضي الحال quand même اسقرا غير باكلي نكيني ماتياس je ne pense pas que c'est ماتياس. Vas-y فك العزيز. انا اساس ندي هضره كن ماتياس تدو غير الالمان هومبور ام دونزري دا شي كلان كاراسنا راه ربي كاع المان. Oui يرنا فك لا الحاجة. Il faut faire la différence entre la vie privée et la vie personnelle. Normalement, ce qui est privé, ça veut dire c'est limité. L'audience, elle est vraiment limitée. Ça veut dire ما تبغي تحط تخمض une soirée. Tu vas dans un événement, il n'est pas exposé à l'extérieur. Ça veut dire les personnes qui étaient présentes, c'est des personnes pas spécialement tes amis, c'est des connaissances et tout. Mais un événement privé, normalement, il n'y a que des gens sur qui tu peux compter, c'est des personnes de peut-être tu vas faire des choses وتبغي هذا العاده على من ويكاد النظام تبغي تنض الهضره وبغينا تبغي تسلن ويكاد النظام. Donc si la personne elle a fait des choses ما تخدم تهضر غير spécialement في تاكي, c'est par exemple كي je fais quelque chose زرانيد des personnes qui sont pas spécialement mes amis, il faut assumer toutes les responsabilités. Parce que tu as pris vraiment ce risque-là. مثل هاد الحاجه هاكي العباد زران كيد صوران كيد فيلمين كيد un truc comme ça, ils ont envie de balancer ça sur les réseaux. D'ailleurs دواكيد le monde يفتعيش la nouvelle génération هاكي كلش sur les réseaux. Donc c'est elle la responsable كونشتاكي ماشي la personne اللي تيفيلمين اكن ايني مي يضران, c'est la conséquence de ton comportement. تخميني يخمن نشتني سوفوسيم et tu as donné l'occasion à quelqu'un, il va venir, il va te filmer, il va te faire. ومن بعد ثورة tu vas venir, c'est la conséquence à ton comportement. Le comportement تعلم تزرط بلي هذه الحاجة. Donc après tout est, il faut mesurer la هضرة, ça veut dire dénigrer غتعاير. Bon, الحقارة les menaces كلشي يزمر يونس يزرع كم تكيفض تخدمض. Bref, oui, يزرع كبير تصح تكيف تعلض. Il faut que t'assumes. ما يزرع سولا في تكيف تحر الشيشه تخدم اش تاكي يزرع تيبغى تيديني, c'est son droit absolu. وكان par exemple ماتياس يموناسي تنغ زغار كيني ما يناد كان s'il a rapporté juste les faits, je vois pas il est où le mal. فهمت؟ Si t'es d'accord avec moi, Jenna, ici il a rapporté des faits, il n'y a pas de problème. Tu vois, je vais m'habiller d'une certaine manière, un truc comme ça. Et les gens, oui, on l'a vu. Il a, voyé, on l'a vu, il était là, que nanana, nanana. Ils ont rapporté que des faits. بصح يزرع يخدم كل شيء بغات يدي c'est son droit. ذا الحق ديني يعاودو كان par exemple il a rajouté des choses زيادة الحوايج كتيكزيستين راه des الناس, on peut dire que c'est la diffamation. Quand par exemple il menace كميت, ça reste une menace, diffamation, menace كداكي فيريثن. S'il a juste rapporté les faits, c'est pas grave. ولا je pense pas que c'est quelque chose de grave à Mathias. Qu'est-ce que tu penses? Je pense que c'est malentendu parce que la version est sur le guest par rapport à il faut que je partage, attends que je vais partager هذا tout de suite باش كتزر كان كي تيميناسي كي تيشمت sur TikTok, ça fait mal au cœur. كاين سولي Non, قال live ينو non قال live ينو كاين 6 heures du matin خمنا live 6 heures du matin نوغن قال live après سقرا باك وليدي الله يهديك تاخي كي تمطوط وتسين دارا premièrement وتسين دارا وكسين دارا. Mais à quoi ça sert tu vas raconter sa vie privée sur TikTok? كان هذا. Mais بصح même est-ce que يسنيت نوسي موتي سينا راه ça veut dire يسكيد يسكيد. يسكيد بدا. Peut-être il y a un truc entre eux, hein, je sais pas qui. Je vois pas de qui tu parles, donc j'ai pas vu le live وزري غارة. Alors حنا نفرو المشاكل نسن ياراسن. ماشي توريك العمري السوافي قلت زميرات. Mais c'est pas la question les problèmes, chacun c'est des problèmes de glace. Mais ذي اللعيبة تشمث ثمطو sur TikTok توينو سيارة ذي العيب كان هذا. مثلا تاني قراك ثوليد زعما ثوليد دار تيك توك ثوليد ثوليد تقرا كيد la preuve بلي غادي تروح على شيشه عندي كيف la drogue عندي l'alcool يخما كيصب sur le guest سبحان الله. انت تسورة ثاقوت نسينا كون حضير ورمزران عليم تقوي même اللي ساليك ولا تقوي même اللي ساليك ولا ميدو لكن. هذا الصح. يوسي تخرا مراد يوسي غادي يرحل مراد يوسي تخرا غادي سي بو سينير. واش ولا دي فوالا توليد خاطي توليد دو لاد ام كيس دوموندي دو لاد المعاونه كلشي ناس دا شو المعاونه ياكي دا شو الشغل. اتوت فاسون ديك لنا كي دري من لا لي بروبليم واش المعاونه هذا شو تيسكو ساعه الكواغ ديسكو ساعه الكواغ ديسكو فيتوز انت داغني اسكو سا ديبون مشي نوغ نحضر ونزرار اون بو با جوجي. اكزاكتومون راك وي. ايثو بخليش موك بغا راسي خدم لا بوبليسيتي تيعاون ما يزرى بلي كنت ميريتي ورانا وثميريتي. اجانا مي سي با لا بوبليسيتي لو بروبليم كي سبوز اي غير باكليش اي حكي اي يحكوا لا في بريفي ناس داكي سور تيك توك سي تو ياخ نورمالمون مثلا كامورا كيلكو سوا نورمالمون جا بالقضاء السر هضره في كاين وسير راكي اكوا سا سير اكوا سا سير اسنقرا مود لا دروغيست مود تبع تداويت مود يروح يتوحى لي بوا دو نوي مود نتاع لي شيشه مورا ذاك اكوا سا سير. كاين تنعجبو نهضر انت كاين باكلي كيما يسلي التورا هذه هضره في دو نو ذا العيب ما على بالي حتى واحد على بالي غادي الحال كومان ما على بالي تبعد لي نوع كشني السن ابري غولا سقرا وليدي باكلي قيم ترونكيل كام توا قيم ترونكيل تخا كي تنطاكي ترونكيل سي تو ابري تنطوزني الساوليت نكي خلينا باري بورتي بلانت كنت بورتي بلانت فلاس هاد يوغا دون لا ميرد نكيد كان شوت خما دانترفونسيون افكر مي ان غرون بروبليم. وراك تماطي سمحي كان كزماو كنتيني تخدمت كارك ذا ربي مي دولا كاس تريد شنافه كي قاتي كي توا شو كشي وي اي باك لو شيكو اكي دينا قاكي لي كومونتير بريبار توا هاد السمانه كاع باري ابري لو 5 جونفيي بريبار-toi à Paris, elle va porter plainte. والله العظيم باك لو شيكو tu seras dans la merde. قينا عكتيت. ثورة كوكا راسنك تقارا. سي لا كوميونيتي كابيل ولا شكل مفاهمة أول سين كان حشونا بورتين بلانت فايض حشونا بورتين بلانت. تي خلاص نكراس نتو راه ماتياس ثاقي ما تالي دار لي لايف وتنسينا راه ميم با لا كوني ميم با من هو تفرسينا. ثورة بيناتهم هكا كوكا زران نتا زران تتزرا نكوزمير غير تقرا غير ماني واخا تروت السين غير وحده غير لو كونفلام كي قلا غنمشي كومونسي. كاين يا مون افي ني تنطوط النية لا بروبليم ماشي كان كذا اني اللي اشارني في باكلي الى اشارني في اللاس لا ربي كاع من كوكارسن والله لا كونفرساسيون نو خاطي مراد يبغى تيدي واش زرار بحكني الشمال تقصولي فهمه زعما يسقزول هكا يسقزول اكزاكتومون يا ودي قزلنا يا اخي ما ودي تسقز لك توريز تغلط قزول كتما تقزول تورا تسويت يجرا ماني ورشي غور سوا يجرا ديماني المشاكل باش كتكلمي على البروبليم مي فيرمو مقام كي تريبوندي سور لو كاس يتفايد ساس كونترير يتريبوندي دمال يعني وقت الفايده وين كاينه الناس لو 5 جونفي تروح باري اسيوم توا با بورتي بلانت كونتر توا اسيوم توا سي تو. روح السعوديه راهي لينا ولدي تخرج سبحان الله. كارس نتورا ميوسان نو سمحي كوا كارس نشو كان كني مستنى شاكان بور شي سينا راه خطيك كاك دينا هو فما اخطيك شغل والو والله tu t'en fous voilà كاين كان لا في بريفي بوان دو في بلوتو وكتوقع راك انفاسن. ثورا كتشيني تخدم ضايني الزمن فلاك باك لي كينا يتعقيض الله غالب باك كي العقليه سون بو با تو بو با تشونجي كوميم. اسمي تخمم الله الصباح يخصو له كده سولو الجاست يولد جيغو 78 جيغورتا كان هذا يخلنا نتقصر ريتو تنطوطني سولاتيد سولو الجاست لا نتقصر ريتو يا تحكي دي شو سوبي كوم لي بروبليم اي تو جونتيمون وتبغوا تخدم لي باك لوشي قدره مي ثورا باك لوشي كوين تنسيتي في لي بروبليم دونك il assume. ما تيدي شمت حالة نروح سور تيك توك وكان دنيكرا طانطو تقبايليت ما تكيف نا سيس نا سوحا لا شيشا نا لا بوا دو نوي نا لا في بريفي نداكلاس. اس لا اونت لشغل سي لا اونت يحق ربي على كل نوت ما كاين فوالي فرنسا قسما بالله ماشي دا قصار. اثنوان كي نهضر في تيك توك والله ديبلاسي حتى كاين فوق كوم تمطوط السوالي لا غالب تمطوط تقبايلي تقشيشت والسوا لا فاميتو اصلا جونتيمون سي شوت وزرارامك ينوي بلي ميك جا شمال ذاين انت جيرانك ولا كابيلي شماليس انت فرمي دي بروبليم نيمبورت كوا. اي والله مثال ابو جهل ابو جهل. هو لا يطلب خدمة التاريخ مثلا كستان بليزير الناس انت خرجت لي سلم استثمر مع نصل عليه وسلم مي بعض تساعدني لا تعرف اسيس هاد الناس لا تعرف ناس لا جالوزي يكون يتشال يسوا سوا كل ليكيب والله زين.